وعليكم السلام ورحمة الله. عذرا يبدو ان خطأ تقني تسبب في عدم تسجيل الجزء الاول او شيء من هذا القبيل، غير متأكد يعني. ولكن طايل ما شاء الله وانت صورت الشاشة أنا. طيب، الله يبارك لك، جميل. لكن بعد كده انتبه بس معي انه تكون هذه العلامة الحمراء، شايفها النقطة الحمراء دي، شايفها انها تكون ظاهرة في الشاشة، ظاهرة يبقى احنا هنسجل خلاص. نكمل يا شباب. Number seven, the applicant was pleasant and had the right qualifications, but unfortunately, he didn't have any relevant what or relevant what. Tani, the applicant means the person who applies for a job. Was pleasant, meaning make others happy with him after interview, and had the right qualifications, the skills for the job. But unfortunately, he didn't have any relevant what. دي مشكلة بنقع فيها الكثير من اللي هم حديث التخرج. أظن عرفت الكلمة. When he or she tries to apply for experience, yes, that's right, for a job, say, okay, you have you are well qualified, ممكن كمان over qualified or hyper qualified, and كمان مصطلح, it's okay with you, your personality, blah blah blah. Sorry, you don't have enough experience. وطبعا الكلمة دي بتبقى قاتلة للapplicant المتقدم للوظيفة، وبتحسسه إنه خلاص الدنيا قفلت. ولكن لاحقا حتى اللي موجودين في مجال الإدارة نفسه بدأوا يتغاضوا بعض الشيء عن هذا الأمر، إما لنقص الخبرات بالفعل، وإما إنه وده الأفضل، واللي أنا شايفه إنه هيكون عليه السوق لاحقا، والكلام بقى تتذكروه إن شاء الله فيما بعد، إنه لا، ما دام البيس موجود بشكل صحيح يبقى خلاص الخبرة هتأتي مع الوقت. أهم هو الأمانة، الاحترافية في الناحية العلمية والسلوكية، ثم خلاص الخبرة تأتي مع الوقت. إذن الإجابة الصحيحة زي ما قال طاير هي experience. طيب نكمل. Number eight. Our main requirement is to have well-qualified staff. Our main requirement is to have well-qualified staff. طبعاً requirement means to give a job for a person. والإجابة المعنى بتاعها in English كلمة goal. فيا ترى إيه في الكلمات اللي فوق بتساوي كلمة goal؟ requirement what؟ يا ترى budget, ceiling, forecast, interview, motivation, objective, potential, procedure, stipulation or supervision. Which one? That means goal. Objective? Yes, that's right. MashaAllah. تقول لي يا مستر هي مش objective معناها، هنرجع لنفس القصة بتاعت زمان، إنه الترجمة مش بس تدمر الصحة وتسبب الوفاة، لا دي كمان بتسبب الوفاة مباشرة، وبتديك بتجعلك
قاصر المعنى اللي انت عارفه الكلمة على المفهوم ده، فبالتالي ما بتعرفش تخرجها بره المفهوم ده. خلاص؟ وده الكلمة دي اللي قدام ده طبعا. طيب ناخد نمبر 9. The dispute was ended through the of union officials. Again, the dispute was ended through, finished يعني, through the union officials. The of union officials, or officials, sorry. هو الكلمة صعبة شوية، فإحنا هنأجلها ونأجل أيضا نمبر 10 وناخد نمبر 11، كلمة مستخدمة كتير في مجال الإدارة والموارد البشرية. He took over the job from his last man. He took over the job from his last man. مفتاح الإجابة عشان أفهم المطلوب، وهي كلمة سهلة جدا، لازم أعرف معنى كلمة take over المكتوب منها الماضي بتاعنا took over. إجازة؟ No. أنت قربت، بس هي مش كده، مش المعنى ده، مش هو ده بالظبط. كلمة took over, the past of take over means to get the power of something, to get the power of the manager, being a manager. Okay, الكلام ده تم عن طريق لا يتم ان انا اعمل take over for being a manager، ان انا اخدها من المانجر اللي قبل كده by in the way of getting power، الا بطريقه واحده بس اسمها ايه بقى؟ سوبر. أسمعكم النطق بتاع الكلمة عشان سوبر يبقى سهل سايفر. نعم سوبر سايفر. نو أخر واحدة بتاع الكلمة predecessor. predecessor when you get the manager of a company after the previous manager. The previous manager for you is called this word. اسمعوها كده تاني. Predecessor. Predecessor. واضحة؟ Predecessor. Predecessor means the previous one. لو أنا أصبحت manager, he is the previous manager. لو أنا أصبحت vice manager, the previous vice manager. Okay? My predecessor. Okay. I'm sorry, this is number 11. I'm sorry. طيب. ناخد برضو من الحاجات السهلة. كلمة سهلة جدا كلكم عارفينها تقريبا. Number 12. Number 12 بيقول she is a very experienced she is very experienced and can be left to work without any what تاني كده she is very experienced and can be left to work without any يعني she can start work
without anyone who guides her. Super. Yes, that's right. Supervision. عشان كده بيبقى المعظم بيطلب experience. فهمتوا السر بيبقى في ايه؟ مش محتاجين ان احنا ندرب وناخد وقت و... وده بيكون طبعا لطبيعه الايه؟ العمل يعني، او حسب حاجه العمل كما يقولون. طيب نصغر شويه الشاشه بحيث تشوفوا الامكانيات كامله. ننزل شويه كمان، كمان شويه. تقري كده مظبوط. تمام. طيب ناخد برضو خدمت الجمل السهلة. Number 13. What has the government put on wage increases this year? لازم في أي دولة في الكوكب في القطاع الحكومي لازم يكون في for the salary، بيسموه كلمة أعم كلمة wage نفس المعنى ولكن اختلف، مش قصتنا دلوقتي. لازم for every country there should be a lower amount and maximum amount, low salary and high salary. Interview. واحدة واحدة بس. Low salary and high salary. هو حاليا بيتكلم عن the high salary. بيسموها ايه بقى؟ كلمة وردت في بدايات الاختيارات. السطر الأول. يلا. Forecast. خالص. Forecast هنا كلمة بعيدة شكلاً وموضوعاً، خاصة بالسالري. كلمة رقم اثنين. ها؟ كلمة إيه؟ هي عارفة هي كلمة معروفة بعيداً عن هذا النطاق، بس هي الغريبة إنها مستخدمة داخل هذا النطاق. عارفين أنت لما يبقى عندنا there is a room we have floor، عكسه بقى إيه؟ عكس the top of the room. The bottom of the room بنسميه floor، صح؟ أو بنسميها floor، صح؟ طيب the top of the room بنسميه إيه؟ بنسميه ceiling. Ceiling. عارفين الكلمة بالعربي؟ اللي هي the top of the room. I'm sorry. سقف. بالضبط. The top of the salaries. كأنها كده. طيب ناخد كلمة كمان. Number 15. I am going for an for a new job next week. أظن كلمة سهلة. I am going for an for a new job next week. هاي شباب.
أسهل كلمة. interview. طبعا طبعا هو في غيره interview for a job or job interview or job interview. Number 14. طيب ناخد اللي بعدها. ناخد number, sorry, this is 15, not 14. طيب ناخد اللي بعدها. ناخد number 16. I need to draw up for salaries for the coming year. انت متخيل هو خطته ايه؟ خطته about the salaries for the coming year. هيعمل لهم ايه بقى السالاريز دول؟ هيعمل معاهم ايه؟ هيعمل معاهم على اساس ايه؟ عارف انت لما تكون you're going to shop for example, when you are not trying to spend all your money, so you make كلمة كده برضو في السطر الأول forecast. No, what get? Yes, oh. Budget. You know what's budget? Budget. كلمة مشهورة جدا كلنا عارفينها أعتقد. You know what's budget? يلا فرصة للترجمة الناس عشاق الترجمة. نسبة تقدر تقول أو بشكل آخر نقدر نقول إنها like زيادة. يعني ميزانية. Okay. ميزانية. Okay. طيب ناخد آخر حاجة نختم بها وهي آخر سؤال حرفياً. I think our sales staff lack lack يعني don't have need. Okay. Something they don't seem very keen in having been working really recently. Excuse me. Excuse me, guys. So they don't seem very keen, يعني having been enthusiastic, يعني to have the great power to do something. Why? We don't know. But they lack this thing. They haven't been working well recently. If you don't have, خلينا نبسطها, the pushing power. If you don't have the pushing power to do something, you will not do it anymore. The lack of what? الكلمة موجودة في السطر الثاني. If you don't have a kind of pushing power, okay? You will not like to work anymore. حد ممكن يتوقعها؟ هي كلمة سهلة جدا وكلكم عارفينها يعني. If I don't find that there is like a manager or stuff like that who
give me a pushing power, push me up to finish something. الصوت الثاني هذا كلمة ثانية. في السطر الثاني كلمة في السطر الثاني وكلمة ثانية في السطر الثاني مظبوط. أيوة. كلمة إيه بقى اسمها إيه الكلمة؟ ها؟ مجي. لا كلمة ثانية في الفراغات يعني اللي باقية. أيوة. ها؟ موتيفون. موتيفيشن. موتيفيشن. بيسموه تحفيز. اوكي طيب خلينا نلخص سريعا اللي احنا قلناه النهارده. اللي احنا قلناه الاتي: هيبقى عندنا 3 ايام هذا الاسبوع، والاسبوع القادم هيكون عندنا يومين. اوكي يعني وليكن الاسبوع ده الاحد والثلاثاء والخميس، عفوا الاحد والاثنين والثلاثاء عفوا، والاربعاء والخميس اوف. والاسبوع القادم وليكن يبقى عندنا الأربعاء والخميس. طبعا وأنا هحاول أنسق مع مستر أحمد سامي بالنسبة لكم أنتم، وأشوف مين مدرب الحاسب الناحية التانية، بحيث أنه ده لا يؤثر عليكم، لأنه طبعا إحنا المفروض يبقى عندنا كمان اختبار شهري الجزء اللي هناخده. ومن حظكم الطيب أنه اختبار شهري هيبقى في نفس الجزء الخاص بالاختبار النهائي، هيبقى شبه بعض يعني، لأن أنتم واخدين كمية قليلة جدا، فأكيد هتتكرر أسئلة كتير. حتى لو تصادف ان الخميس القادم هيكون في عندكم محاضرة موارد، فنقدر برضو نظبط الأداء. طبعا مش الخميس ده، أقصر الأسبوع القادم، بحيث انه حتى لو في اختبار للموارد يبقى أنا أغير معاد الاختبار بتاعي، يعني بحيث انه ما يتضربش الموعدين مع بعض. فالخلاصة ان احنا هندرس بالضبط 4 محاضرات، 3 الأسبوع ده والاسبوع القادم واحده، يبقى 4، والخمسه الاخيره ندرس منها او هندرس فيها او هناخد فيها اختبار الشهري بتاعنا، وهيبقى فرصه اختبار شهري واحد فقط طبعا لضيق الوقت. طبعا اذا كان وقت مفتوح عن كده كان الوضع اختلف شكلا وموضوعا. خلاص ممكن درسنا طبعا اكتر من كده بكتير، على الاقل كنا درسنا اسبوع كمان، يعني على الاقل كنا درسنا كمان 5 محاضرات، ولكن يعني كل ده ان شاء الله نقضي رمضان على خير ومن بعده العيد، وكل عام وانتم بخير. واضح كده الصوره يا شيخ؟ يعطيك العافيه استاذ. واياكم حبيبي. حد عنده اي استفسار او توضيح لشيء معين استاذ؟ بالنسبه احنا الموارد خلصنا اختبارات شهريه اللي حقت التطبيق الحاسب مع وظائف. لا انا بتكلم على ماده مستر احمد سامي اللي المفروض تاخدوها الاربعاء والخميس من كل نهايه كل اسبوع. اذا تصادف انه الخميس بعد القادم هيكون في عندكم في محاضره او اختبار شهري زي ما انتم بتسموه، مش عارف، اذا تصادف هذا فانا هاجل موعد اختباري، يعني بدل ما اخلي اختباري مثلا من 4 ل 4 ونص، لا مثلا اخليه بعد مستر احمد، اخليه مثلا من 5 ل 5 ونص. مستر احمد مثلا يعمل لكم اختبار نص ساعه قبلي، فاهمني؟ زي كده يعني. اوكي يعطيك العافيه كده، الله يبارك. حد عنده استفسار اخر يا شباب؟ جميل، اذا نلتقي غدا ان شاء الله الساعه 4. ذكرني يا طايل اذا ما بعتش الكتاب دلوقتي يبقى صباح غدا ارسل الكتاب، وحتى أحدد كمان الجزء المطلوب فيه. سبحانك اللهم وبحمدك. تمام إن شاء الله. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.